Elhamdülillahi Rabbil Alemin. Vessalatu vesselamu ala seyyidil enbiya'i vel mursalin. Vel akibatu lil muttakin ve ala alihi ve ashabihi ecmain. Bi rahmetike ya arhamar rahimin. Ya Rab salli ve sellim daiman abada ala habibike khayri halki kullihimi. Cezallahu anna seyyidena Muhammed sallallahu teala aleyhi ve sellem bima huwa ahluhu wa qala Allah subhanahu wa taala auzu billahi minash shaitanir rajim fasalu ahla zikri in kuntum la ta'lamun sadaqallah mere muhtaram buzurgo dosto azizo main misal demis talib elimsiz misal Emis vastaat çu suba suna kala sabak para paçu suba suna vastaat bolup gubra firnot kun bozna ratuk sabak bucu sui talib elim aki mehnatuk im hazrat ulama-i kiram Allah taala poşne sihun sai Allah taala diyene sihun kadar karnuk tofi lehaza chim meun sabak bozan Agar kiyen galti valti asan te karan nimi isla. Bushun sabak bozam. Boz ne amut. Bushun tuhunji bootij garut. Uvar chane kathi. Te liyaza buzurgo dosto. Bakar zuzor ka zyad kya kar. Kaman brunt kani kar. Kya tek mi sabak boz naam. Jan sa buju kath. One and all tishu muhtaj. Bozun all tishu muhtaj. One and all. Bir daha mı? Bozun mu? Kişi to ta kişi ni hidayet ya kişi to iparan kişi ziyade muhta. Or kamyab kusu yus amli peçpi. Kamyab kus. Takrir se zihen banegi. Or kitabon se ilim se rasta milega. Takrir se zihen banega. Or kitabon se rasta milega. Zindagi jo banegi وہ عمل سے بنے گی عمل سے زندگی بنتی جنت بھی ہاں اللذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا زندگی موت کر میں آوائی پر تاکہ سیکھنا پگا رسا عمل تھی کامیاب کچھ نے بیٹھ باؤں یوں کس وہ کیا کر رہا ہے کہ جب نیت سری توچی تو بچی ایک انسا بوزو تاک پٹ کر رہا ہوں عمل نصب کے نہ تنواد علم یوت علم اس نے در وقت صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ کی مش کامیاب لہذا سری کرو بچ کر نیت تو کی کری نیت کی انسا یہ جی روت ون نہ تاک پٹ کر رہا ہوں سری عمل کامیاب کس اس سبق تھے تو یاد زون دو عمل کس کے عمل کس کامیاب چھ سو یوس عمل کس شاباش یمن کن بجو تو کن کرا مول عمل کس صالح بے بے ونی بے عمل کس ہاں عمل چھ سو یف مہراش محمد رسول اللہ یا عمل دیہس مہراش سچے کھٹ رو سچلین فرمایا حضرت محبوب سبحانی شیخ سید عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ افلت شموس اولین و شمسنا عبدن علا افکل علا لا تغربو اے میانی مریدت نبوت کے ساتھ آسمان اس پر کھئیت اخلیت سو ساس آفتاب آفتاب آدم آفتاب ابراہیم آفتاب موسیٰ آفتاب عیسیٰ آفتاب ادریس آفتاب زکریہ آفتاب یحییٰ کھئیت لوس پنی پنی وقت و شمسنا یلی ظاہر گویت نبوت کس آسمان اس پیٹھن آفتاب رسالت حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ابدن علا فکل علا لا تغریب شماز دفارس آت شنوان لوسن یمیس رب العالمین جائش واتن یمیش امی گاش وات دنیا چو سور یعنی گٹ گاش مدینہ پاکستان گاش کچ کامیاب سو یوس یا تھو سبب یوس عمل کوس یا تو مہراشی توی فرمو سن شیخن پر پر لگ جو تاس پاگم برس تی ونو نمی لگ تیشن نو تی ون دبن پر پر لگ جو تاس پاگم برس حضرت اخلی چوو ساس کمی چم لگن پر پر دبن یا سنجز دورس رحمت چی جیری پریزنٹ کنٹینیوس ٹینس کرن استعمال اما ارسلناک اللہ رحمتا للعالمین
وہ پکا کن کلی حق لگ روز محشرس تس کن ومیدوار آسن سی شیخ دپام بیتی آس کامیاب سو یس عمل کری عمل سو یت مہر آس اگر عیسیٰ صبن مہر تہ آس نا چلس نی موسیٰ صبن تہ مہر آس نا یل نی یہز مہر چلی تہ وکمن بیوقوفن پت پت چھ اس پکا لہذا چھ توے نبی نی تہ نائب چھ حضرات علماء کرام یم ترایت پتہ نہ احمقن پتہ پتہ پکن ٹھیک ہو سا نادانیچ کامیاب اس عمل کے عمل یت مہراش محمد اللہ اور تریم سوال کریکس کم عمل سے نہ کریں بیٹھ پاوان کریکس جانور مگر اندر سرمایہ کرس اندر ایمان توے کن فرمو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ماہ رمضان کس بارس اندر شب قدر من سام رمضانن ایمانن احتسابا ایمان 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 اندر سرمایہ سچن اچھی وان گاڑ چلان چھ پیٹرول سے سچن اچھی وان نظر چھ وان ٹائر چھ پکناوا گاڑی سچن دوک کرنٹ کرنٹ یت کشر پٹ تو نوجوان چھ ونا تچھ ونا کرنٹ کیا چھ ونا سو کرنٹ چھن سچ وڑ حاصل کرن یل نہ سا کرنٹ اس کامیاب عمل وول عمل حضرت رسول اکرم مگر کر سو یمس اندر کرنٹ آئے اتھ پلگ نا اتھ ات پلگس لگاؤ کیا موبائل اگر چارج گو تم مطلب کیا ہو اگر پریشر کوکر لگاؤ رائس کوکر لگاؤ دبا کرنٹ چھس پریس لگاؤ پریس اگر چلو تو کرنٹ چھس اگر یہ فین چلا لگاؤ تو فین چلو تم مطلب گو اگر یم چیز لگے مگر اکہ چلو ونی کیا مطلب گو اہن جرمنی سے فٹنگ جرمنی جاپانک کی سوئچ تار سے جمین انگلینڈ مگر اچھا نا کرنٹ ہی ابر پرین تاریا ابر تیل آسان سنس وقت مزہ کن سات تم آسان زہج کھنج آسا راجن یاد تک ریشم تار ہندوستان میڈ ان انڈیا تک اکس ہچہ ہچہ کر پاور اس کت کر یپر جرمن تو جاپان لگ سوئچ بورڈ باقی چیز لیکن کرنٹ نہیں سارا بیکار تمہن دونوں اس کرنا ہچہ کھنچن بروٹ کن اس کرنٹ ات پہ کرو تو پہ ناپ دزان اس دزان کن کہین کرنٹ اور تک ونان ایمان توے عبداللہ بن عمر فرماوا رضی اللہ تعالیٰ عنہما تعلمنا الایمان ثم تعلمنا القرآن ہم نے پہلے ایمان کو سیکھا اور ایمان نو اس کرم 53 ورین محنت کر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم محنت ایمان اس پر محنت قولوا لا الہ الا اللہ تفلحوا دنیا کے انسانوں اپنے خالق اور مالک کو پہچانو اپنا دل کا تعلق اللہ کے ساتھ صحیح کر لو یا دلس مز یہ پتہ بیول تراون سو دل کر پاک حضرت محبوب اسبانی فرماوا رحمت اللہ اے میانے مرید دو دل کس کٹھس دو لام الف کے لسمس سے لام الف کے لام الف کیا ہو لا کچھ نہیں ہے مشرق سے لے کے مغرب تک شمال سے لے کے جنوب تک ذرے سے لے کے پہاڑ تک قطرے سے لے کے سمندر تک چوٹی سے لے کے جبریل امین علیہ الصلوۃ والسلام تک یہ سب کچھ کچھ کرنے میں محتاج ہے اللہ سب کچھ کرنے میں کسی کا محتاج جو کچھ ہوا اللہ نے کیا جو کچھ ہو رہا اللہ کر رہا ہے جو کچھ آئندہ ہوگا اللہ کرے گا اپنی قدرت سے کرے گا اپنی طاقت سے کرے گا ست زمین ست آسمان پود یم کو تنگ آنگ جپٹنے میں بتس منگے تو سمے دیے سیل روش مہنگ تو منگے بکس منگے تو میکس دی اللہ کرنٹش اچھا پی نبر کن یہ غلام رسول کن یہ پنڈت جی یہ سمجھ اگر نبر کن گو ٹھ کل ٹھونٹ کلس پہ پی تقریر کرن یہ گو ٹھونٹ کل یہ گو ٹنگ کل یہ گو بادام کل یہ گو ڈون کل ات پی تقریر کر انگریز مرض پرون پڑان تمہن دہن اے ٹری از نون بائی ہز فروٹس
کل چھوا پرزنام نے پننی میو سچ ایشن پننی شکل سی دیوا پرزنام نے ایچا مدین ایچا مغرب تن ایچا عرب بات سمجھ میں آ رہی او بزرگو دوستو یہ مجلس آوے تاکہ سو اس بوزو یمن علماء کرامن اس کا تن پتن کرو عمل اور عمل کرے اندر آج سرمائے ایمان سرمائے یمس یوت ایمان آش مضبوط ہے کہ چیز عمل کرے ہم ساتن زمین زرخیز آش گوش زمین پہ ماں وائن تاچی پہ ماں کنی کرنی حچی کھنجی کرنی زچی کھنجی کرنی ہم ساتن زمین پتہ یستی بیول یہ سراؤن پتہ سگن سگن دیوان تاچی کسان طور پال صاحب سبن پر کر توبہن وڑین محنت ایمان اش پتہ اسا جماعت سن بیول آو سو فیصد دی جماعت زند شراب کو کماو شراب حرام یمس دشت بارکس مزوس تم نیون یہ دشت بارک لبائی مارکن تک یمس لبائی مارکس تل گلاس اوس تم ہوک نی چیف یمس اندر اوس گول ترومت اوس اس مدپن نا دکا وچو پوچو گول یمن زن ہت وور اس کے چھنا ہت وور شراب یمن زن شراب دلداد اس اوس اس مسو شراب گول مگر یک دم ترون پتھر اما کم چیزن تراونو یہ اس اندر کارن کیا اس کیا اس مجینے پاکین کتنا گرمن نائلن مجھے پھلے علماء فرماوان اس پر گوڑ گوڑ باران جی پیوان پچھے کشنا تا خزان تا سہلاب تا تیمان نائلن اس پر کھوٹ نائلیو مجھے مجین کے نائلیو مجھے کھوٹ شراب سہلاب سوز گو پرد کال گو پرد خکم کال گو پرد خکم ما تمام ماجی بینین کشنا پرد سمزن صبح سائی سو فیصدی پرد سمزن کان تقریر آو نکارن کان ڈیبیٹ آئی نکارن کان کانفرنس آئی نکارن کان جلسہ جلوس آئی نکارن صبح سوز حکم اندروس جوت کرنٹ اس مضبوط بزرگو دوستو یہ اس عمل کیا جی اس اندر بڑھ پہ ہوں یہ سمنا چک ایمان ایمانن وقت صاحب جد سباک ہے یا رسول اللہ کیا واقعہ ہے جی واقعہ صاحب میں از گو ناجیز یا رسول اللہ پولیسہ نہیں ایف آئی آر سوٹکن پانے آئی کئی میں اندر کی مایا تھی اندر کی سوغات تھا اندر کی دولت تھی اندر کا سرمایہ تھا تو ان بیبی ہم نہیں ہے کہ بگس نبی بکر گوٹ پانن پان پاک صاحب سنے گا سن شیدت سمجھ کے اش آپ پاک اس کے پاک اس کے آپ کا ہی نہیں پاک پاک کری محمد کہ منچو لاکبوی ویزکیہم شوتہ ہی کران پاک آئے میں از گو اس پڑھوں پرس پر گوم کھوڑ اس پر باش پر گوم مدینی کی تاجدار بچا کر کہ تو یہ اتنا اس تمشتے اس لوگ میں اندر تے بھشتے لوگ تمسی اور مسکنی جی خدا مجھے تو کار کور مجھے تو اگر بچے سزا جب ہوئی تو بچن کیا کار کور سی جی خیستات بزا لہذا گشن ہم بزا حمل کس رہ دی کس رہ دی نوریت موکس پرچے امس قطع چی مگلی امس اے بلا کھوات سود وہاں کیا فار ہم اس یکیم سن مال کھوات پروائے نہ چھن مانڈی ہند ریلیف سو کہتا پگا ڈی سی آفی نا سو ریچ بانڈ پیچھا اتا تحصیلدار صاحب میں آتا ساتھ ریلیف ہوتا چنا وارو اتا مانڈی سو آجا نیومت چاہ چھت نیومت کتھو اتر بنا سستا آمد سی کیا پروائی چھن اوز ونا پنزن نٹک اپوز ونا لگی رس محمد ترائیویت ابلیس رٹک سو چھو بچھا کھٹک تتگی سردی پر بال ہاون مو گیا ایج لوگا اے ناپاک قطر پر ہمتیا انسان سڑنی پر سکسا ہوا حالات کیا ہے اچھ تک نا چین شٹن ورین ہی زندگی ایکشن ریپلے کرنی کس مسئل شائز کی ہے الیش ایکشن ریپلے کروئی مسئل پدک پانے کریت یا ویلتنا مالی حاضل کتاب لا یغادر صغیرتن ولا کبیرتن اللہ سا افسوس تو باویلا یہ کس کتاب سکی میون کشنان لوکڑ گونا تشلی اکمت تو بوڑ گونا تشلی حسکر مشید کن کیا چھپنے ایمان ایمانی شے کارن شے کمزور توی فرمو رسولو یو سوس نیو یہ بازر سمزن سوچین انی امیسا چاسا شیطان سن جانی بات کھال تو دولی سے لا الہ الوک جانی تم سے کیا گئی یس مشید دراو فجر پرن امیسا چھے ایمان اک جانی ایمان اک جانی اسلام ناوریت گئی امیس کس پر چھا بڑی ناوریت گئی وزا گو ہم تو انساز گو ہم یا رسول اللہ
دوست تمس کو شان ہے تس اللہ تعالی نے تنشم تمس حق تو مت داین ورین شیر دن سو کچھ دی تمس پتہ کس کیا کر ناوریت بے ڈائی ہوئی کس ہوئی سزار پر خدا خدا ان میں موت گسی بھگت سے نبی سن دربار مزا یتی باغ گس تور پر پھیجم نے چھپانے یہ اس لوٹ کرا خسور چ کرا پوت ہونا یہ چی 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 دون حضرت دائی وری اس گئی مہس گئی دائی وری جادا تو سکتی تم سو دن سی کہ ایکاز روز بیس پر ڈیپینڈ یہ کس نا پان کھون بدلی کرنا ان جنس دوا دوا نوس جما غزا پسا آج اگر سوٹ ہے کیا ہے غزا ہے دن مشا سے کیا عرض یکم چیز نن علی ایمانی اس کمزور اچھی ایمانی کمزور اخ بس ایلی ایمان کمزور آسان دل چھا اعمال کمزور ایلی اعمال چھ کمزور پس چھ ولٹو وسان زدہ اس وقت پکا اچھا سا کان خوبصورت اول لڑکی اشنی شٹر وسان نہیں اچھن دون کیا اشنو وسان کیا اشنو وسان اندرسن کر جس کو زیادہ نیمان ونا ہے اللہ تعالی کی نعمت شیطان چھ سو کم بخت ان جن چر مجلس مس آخی ان تا جی ورتا کما ہوس مس جوٹ ہوئی اشا شان اتس کیا کیا کر شیطان کم فاند رنگ فاند کی نفسن کرنا بدل تو بدل نفسن کرنا زدل چھئی نفسن لوریم کی ہند کدل نفس میون شیطانس بدلاو نفسن مورس وای کھٹ ترو تم گٹے اچے یہ ہم قرتل وای ہس کی کیا یہ کیا یہ تو ایزن جنوں کا انشاءاللہ پاجی نے علم سمجھاؤ نہیں کوئی چور اس کیا چور بن چے ہو جائے کیا کیا بن شہادت کا چون کیا بن شہادت یہ سے اہمیت یہ سے سب بدنس میں سو انگج یم ہوت رش اشھد ان لا الہ الا اللہ خدا جل وحدانیت نبی سن دی رسالت گواہی کو جوان یہ کو چا گیس اس ایمی مشت بارکن تو زون کر زاد حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ پور بدنس میں جمع زبردست طاقت اس پر اشد اللہ شیطان تو مو کیا کر گو مدرسہ تے مکلوین دعوت تے مکلوین دو ناشا کوبر ساتھ نو دونوں سنو شیطان ان نس یہ ہے شہر سن پیشی مزا کی بات ہے نہیں ہائے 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 اللہ امی انگریزی تو مونی کنا اشد اللہ کا شک دو پجما یہ خیال استو محال استو جن یہ محبت نہیں پھر اچھا مزن گشی پاور شیطان چھ دپا پروائش نہ اگر پر پرن وہ لڑکس گشی پاور پرن گشی باند کن چالو روی اے بیٹ پا مانتا یار اگر سس نے کام اس کرا کام گشی باند کن یس تہ کام اس کیا گشی مگر شو سو کم بخ ہم دنیا سے بج میں پاور چورے مگر سو مو یہ کورا یہ شہادت خاطر تم اشہد ان اللہ یہ اس برمٹ کران قران مجید چ ستری ستری اسیں پکھنا وائی وجہ کیا ہے وجہ کرٹ چھ مکھیا مکم تاخیر کر بت ہے اج تو موسس کوتا اور ڈانڈ میں کیا تا ڈانڈ اس کر سو یو تھو تو تھو ارش مجید اس گجا برنگ تے من برنگن کیا کر عملی اس کر کا تو من یوز ہاں ضرورت کس درجس پر کر استعمال منع چھ مگر سکو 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 تو تو کی کنے ہتر اس سکو تو یوس مونی کرن ہتر یوس کشنا شہادت سنگو شتو تل نو ہتر یوس قرانی شریف اس کشن منع ستری پھر پر یہ لگنو شیطان اس پہن اس پاسے با متا نہ سبرا تا گئے شنا کوئی ڈاک یا اچھا گاشا گچ مگر کٹ رائے یا رسول اللہ ڈاکش یہ پر کی نہ سا سا اللہ اکبر تنو سیاد سکونا چک مجھے مزنی آران یا غو دیا مکلی نماز سکو سا نماز پارا تنو سیاد مناشن یہ دیماز سن نفر نیرنی سن سا اندر چو دیماز ایک وہ ہے جو کفون کے ساتھ کھیل رہا ایک وہ جو اللہ کے ساتھ باتیں کر رہا ہے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ جو رات کو قرآن کی تلاوت کر رہا ہے فلہمہا فجورہا وطا تو بزرگو دوستو عمل کس کے ہمس اخ کار ادس کر بابا ایتے چاسن یت مجمع مز آسن شٹ ورتی ست ورتی شیت ور آسن کنا آسن اے بڑ پا منس بشے نہ منا شیتن وری بشے نہ منا ستن وری بشے ونا ایش کی دو 28 سفر المظفر اتواجن سے بونا ایجک ایجک پو پوز بن جو دیانت دیری سا نبر کنی کیا کرو کا گرے پامج
نماز کے جھوڑ کی بات، تلاوت کے جھوڑ کی بات، اخلاق دیانت شرافت کے جھوڑ کی بات، اکت من تم زمود بھئی آز دوست کچھ لڑ رہے ہوتے گئی رتت سو کم از کم پانچ رتت نہ بیٹھ پاہما ست وہر شیط وہر چیچ نوجوان تو شیط دامت آسو اس مرد امن یوں نہیں بجی بیاد بھی کرا امن جب انگو محفی خدا اجتماع تہ مز کس یس آز دوست شیطن تو ستن ویجن آز دوست کس دراو گھرے صبح آج پانچ لٹ ساو کم کر پانچ لٹ سلام تو کم کر پانچ لٹ کیسے نیرن وز تین واجہ سلام اخ پلتن تھوت بہ کرہ زیارت اخ یہ گو سون سلام گرکین گھر یہ گئی نس اتھ نہ روپیے تہ خرچ آج چھ وضو تہ کرن یہ سلام ہیکان اس گرکین کرتھ اس لیے کنٹ اتنی کمزور ہے بزرگو دوست اگر صرف سلام کرکھ نہ کری شیطان ما دی کر اچھی سایوک سے گھر بوز السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ گھر والو رحمت بنو سلامتی بنو برکت بنو صحیح شا پانچ لٹ صاحب یہ مجھے تو پانچ لٹ جواب کس لڑ گئے کل دہ اے گئی نا یہ چھک کم ہو تو کم سے دہ ثواب گو ضرب کروس دہ گو دہس گھا ہاتھ رحمت ہاتھ برکت ہاتھ سلامت چنا گا یت گھرس پر ڈے ہاتھ رحمت ہاتھ برکت ہاتھ سلامتی اچان تی وجہ لڑائی تک لگنا فاق تک کھسا قرض تک آس لڑائی جھگڑ ات کیا اس تیوت کر یہ شیطان ہے یہ اس کرنٹ کمزور ہے ہاں گھرکن سلام تھی کہیے اچھا عمل حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم زدن تم دعوت کس میدان میں جیسا سمے سلام لہو لہان گ علماء نش بوزا کیا حال اس حضور صلی اللہ علیہ وسلم پتہ شام سے اس پتہ واپس را حجرہ مبارک اس میں واپس ہوا ان پتہ نے اس پتہ سو فکر نہیں ہے سو دل اس میں جو دوی مبارک اس پر تم غم ہے آسان سو اس بدلاوان فکر سے مصنوعی خوشی ہے اس کران ام پتہ نے اس گھر آسان کیا جی امی غموک اثر کو اس نے مینس کچھ سمجھ جوا یہ میں گو تو گو زا کیا گدس سی ایال اس نے گوشت امی غم پیون ام پتہ اس بنا مصنوعی خوشی ام پتہ اس اندر آسان اگر دو سا ام دو کہ دو چوت غم چوت غم چوت غم زا کیا گدس تیب تکلیف حضور صلی اللہ علیہ وسلم اج غم اس بمر ڈوبا ڈوبی تشریف پکناوا پکناوا یوتان سای حجری بار قسمت سلام کرن گے سلام کرن گے غم کیا حاصل عائشہ حضرت خدیجہ الکبرى رضی اللہ تعالی بس یا رسول اللہ میں کس اتن چھ کورمت میں کس خطا چھ کورمت میں کیا کروں تو یا سلام تو جت ون دعا ہو یا سلام علیکم بس منگائی معافی بس من دے زوم میں ونس میں کیا قصور چھ کورمت سلام کیا چھ کرتم حضور فرموس آئے خدیجہ میں کرنا سلام تم نے بجا سلام تیلی پر بنا اخ پائی بار کو سنے بڑی کوڑک دویم پائی بار کوڑک نے بڑ درائے اچ کرت فکٹ سس بے مصنوعی خوشی کرس اتھی خوشی کرک سائے اندر السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اچھا آشی سے آپ خجل کبران فر عرض یا رسول اللہ وعلیکم السلام ورحمت اللہ جواب جتن تو حضور فرموس اے خدیجہ اللہ تعالیٰ کے نے بوڑ رحم اکی بڑ نقصان نش بچو کس سلام زہ کر یہ آم یہ آم عمل کیا یہ کر کچھ بزرگ سمجھا کن کہین کامیاب کس کامیاب کس عمل کس عمل کس محمد بی چلی نہیں عمل پتہ اور کاری کس امس اندر کرنٹ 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 اور ایمان کتنے بھائی والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا یہ سانہ وتہ من تگدو کری کوشش کری محنت کرس ضرور بل ضرور کرو تمس ہدایت تمس یہ چشمہ گسان یل ام پتہ تمس تران فکر سون کیا گو تو وگن کیا گو سرتل کیا گئی تو مس کیا گئی سن کیا گو تو رف کیا گو جائز کیا گو تو ناجائز کیا گو اصل کیا گو تو فرا کیا گو مشید کیا گئی تو وان پنڈ کیا گئی تو میرے محترم بزرگ سوری مجموع
آج مثال نے گھر گچھ کیا کہجی کہ جی او جوتا کہ نہ ہمیش اور یہ ایمان بنا ہندر چ اللہ تعالی سن وچ مس نیرن مال تے لگاون جان تے لگاون وقت تے لگاون جذبات سڑی کریو انشاءاللہ یہ مس یوت وقت آ سجی انشاءاللہ ٹھیک شاہ مجھے حکم چھ حضرت ان تشریف کیا کیا چھ دعا چھ یہ یہ مہستی یا رب صلی و سلم دائما ابدا علی جزا اللہ عنا سیدنا محمد ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة انك انت الوهاب اللهم انا نسألك الهدى والتقى والعفاف والغنى يا الله سانن گنہن کروا يا الله شيامت از توب کر يا الله علماء جماعت برونت کني نائب رسولن برونت کني شي هي چ صلاح کي حفظ کلام اللہ چ یمن دت مجلس من چی چا آمت يا الله يلن سے یمن داک جک اشکت بڑ دتا کي يا الله چڑ چڑ مشتا سا چروٹو تو یا اللہ تملس مچھا سا کن پھل یا اللہ سچ خریدار نیوا عرش والا چے کریم چھو اشیا اس توب کر جا اشے نے ایمانس کرن تی اشیا اعمال نش دور اس کری زندگی ہائی تزای یا اللہ اس کر سانن گن ہن مغفر اس کر سانن گن ہن مغفر ایک من وقت ان بڑن گن ایمان کو نور کر اتا ہدایت کو نور کر اتا پنی ناراضگی کر دور پنی معرفت کر اتا حضور علیہ السلام عشق محبت کر اتا تیز اتباع کر اتا پنن مدد کر اتا پنن فضل کر اتا پتھر پیوم تو مختلف تھو بے قسمت اس کر دستگیری یا اللہ پنن فضل کر اتا یا اللہ پنن کرم کر اتا یا اللہ مجھے اعمال کر دم توفیق ایمان اس دولت تی کر اتا پنن مدد کر اتا یا اللہ پور امت اس کر پنن سانن مدارسن مکاتبن مساجدن کر رچ یا اللہ سانن درسگاہن کر رچ علماء صلحان کر رچ پنن مدد کر اتا یمی برکت واری اوزار پار کر مت آزاز بیمارن اللہ از بیمارن اللہ بیمار تے محتاج چے کون بیمار تے محتاج چے کون ڈاکٹر تے محتاج چے کون دوا تے محتاج اے حضرت یوسف علیہ السلام سچ و شباچ دی وانی خدائی سوئی طاقت کی اش ضعیف ایمان کا بوزک نہ سونا حلوا اس کے چھک کی ایمان اس سانن بیمارن شبا سانی حمد کم کاس سختیان کر سالتاس مصیبت او نجات نجات یا اللہ یمو دین کس نسبت اس پر مدرس کس نسبت اس پر نیت بلومت یا اللہ یہ کرو پنی بارگاہی مزکو یہ پر پنی بارگاہی مزقبول یہ بناو ذخیرہ آخرت یا اللہ یہ بناو ذخیرہ آخرت یا اللہ زار پارشی کر آتا دے رچی سری بنگا یہ میسی ضرورت تے بس کر آتا یہ میسی مانگے مقصد تے بس کر آتا یا اللہ اگر چاہشہ داکی دیکھ ایسی داکسیل آئے اگر چاہشہ در کر آتا ایسی درسیل آئے اور وہ کیا چاہش جس تے گئی سلام کہنے اس کیا عمل کہنے خلا وجی زار پار کران یا اللہ اگر چاہشہ داکی دیکھ سوان تے اس چور ہے کود گا سب اس اس کے نس مگوائی چور ہے اس کوش چور ہے اس کوش دی چور ہے یا اللہ تو دوری چی سری مانگا یا اللہ چا فرموتا ہے یہ موائی سے پیچھو ماہ تو دوری تو مانگا ملکو نیا گسا شرم بکرنا پنج دربار مسجد کوئی رچی موائی سے پیچھو مانگا جوان دی چی مانگا در جوانی توبہ کردم شہوائی پاغمبری یتما چی گا یتما چی مہمانی رسول بن سیدن مصحف کلام اللہ یا اللہ یا تمہیں چاہیے نائب رسول یم تو چاہیے آتے دیرے سوانا یہ نہ کنشی زیادہ پسند یہ نیسی ضرورت تیمیز کراتا یہ نیسی مقصد تیمیز کراتا آس سانی اس مانگر سی جابت آس سانی اس مانگر سی جابت السلام علیکم